قول وينك يا ابو فاضل، اترس الجربة وغسلها على جفك، جفك تحب، وجيب محمدي وعون البزر مريوط، جيب اولاده، وجيب محمد وعون البزر مريود مريود، كون اولادها اللي تحضرها مو غربه مو غربه مو غربه. لا لا، لكن اخبركم خبر، أألمكم اكثر. ابيات الختام يقول: مثيل جثة حسين جنازة معون. ليش مثل جثة حسين جنازة معون؟ ناس شقد تمرها وما يشيعون. زينب دارت وجهها المن؟ المن؟ للعباس. يلا.